مصري، کڻائي آيو انڀا ڏاڪتر وٽان. اي مري، هي ڏاڪتار لک جو ماڻهو آهي. مک اهڙو تپاسين جو ڳالهه کڻي ڇڏ. ته تون ته چڱو ڀلو پو. نه نه، مک تپاسي هي دوا ڏني آهيس. چيائين توهه کي ڪمزوري آهي. لڳي ٿو هي ڏاڪتر نه بتال آ بتال. توهه کي ڪهڙي خبر مرين، تون ته پئي جوئين مان پتا ڪڍين هو. ڏاڪدار صفا ڍول ماڻهو آهي. ته وڃي مٿي تي کڻيس، تنهن منجهه منهنجو ڪو ڄاڙو. پر هيڪي ڳالهه ڊاڪٽر جي منهن کي ڪين وڻي. ڪهڙي؟ چيائين ته ڪين ڪا ڪجهه ڏينهن دهل متان وڄائين. سي تون موئي مارائيندي ڪين روئندي. ڏاڪتر ٿي توڻي ڏاڪتر جو وڏو. اي نڀاڳي، راڄ ۾ ويهان لڳو پيو آهي. الاهي جڙت ٿيندي، ڪو ڪين ڇڏيان. مک خبر، منهنجي جهليندي به دهل جي پچر ڪين ڇڏيندي. اي نوري، هي منهنجي ڪرت آهي. ان فن جي ڪري ته ٻرپا جڙن پيا. پر مک ڪڄاڙي لاء ٿو سڻائين، وڃي وڄائي. ان دعوت کي اڃا ٻه ڏينهن آڏا آهي، تيسين ڏاڪتر جي دوا توکان. پوء سڻج موهه جو وڄايل دهل. اي موهه ته سڄي ڄمار اهو دهل ٻڌو آ. سڻي سڻي ڪن ئي ڳرا ٿي ويا آهن. اي موهه جي دهل کي ڏوهه مه ڏي. ڪني ڪنا قدرتي ڳري ٿي آهي. ٺهيو ٺهيو هاڻي هلي جهر ته ماني ڏئين هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.